بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار ميرپور ماٿيلو مان سوجهرو نيوز رپورٽر محمد حنيف سومرو موجب ميرپور ماٿيلو ڳوٺاڻن جو ايس ايس پي آفيس اڳيان ڪمپلين سينٽر جي ڪلارڪ خلاف قرآن پاڪ کڻي احتجاج ڳوٺ خير محمد گرگيج جي رهواسين مائي شمشاد گرگيج قرآن پاڪ کڻي وارثن غلام مصطفيٰ گرگيج ۽ ٻين سان گڏجي ايس ايس پي آفيس جي مين گيٽ اڳيان احتجاج ڪيو مائي شمشاد پاڪ ڪتاب هٿ ۾ کڻي چيو ته جوابدار نذير ميهر مختيار سردار هٿيارن جي زور تي منهنجي گهر ۾ گهڙيا منهنجي عزت ۾ هٿ وڌا ڪافي وقت کان منهنجي پويان پيل هيا، اسان جي گهر جو تقدس پيمال ڪيو ويو آهي. اسان انصاف خاطر سيشن جج صاحب کي درخواست ڏني سين، جنهن ڪمپلين سينٽر کي انڪوائري ڪرڻ جو حڪم ڏنو، جڏهن ته ڪمپلين سينٽر جو امداد وسير اسان جا بيان نٿو وٺي، مخالفن کان رشوت وٺي اسان کي ڪمپلين سينٽر کان ٻاهر ڪڍي ڇڏيو آهي، اسان سان انصاف ڪيو وڃي.